أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون. وعلامات وبالنجم هم يهتدون. أفمن يخلق كمن لا يخلق أفلا تذكرون. وإن تعدوا نعمة الله لا تحصوها. إن الله لغفور رحيم. وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون. وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون. وعلامات وبالنجم هم يهتدون. أفمن يخلق كمن لا يخلق أفلا تذكرون. أفمن يخلق كمن لا يخلق أفلا تذكرون. وإن تعدوا نعمة الله
وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. والله يعلم ما تسرون وما تعلنون والذين يدعون من دون والله يعلم ما تسرون وما تعلنون والذين يدعون من دون الله وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. والله يعلم ما تسرون وما تعلنون والذين يدعون من دون الله والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون. والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون. أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. إلهكم إله واحد إلهكم إله واحد فالذين لا يؤمنون
فالذين لا يؤمنون بالآخرة قلوبهم منكرة وهم مستكبرون لا جرم أن الله يعلم ما يسرون وما يعلنون إنه لا يحب المستكبرين وإذا قيل لهم ماذا أنزل ربكم قالوا أساطير الأولين وإذا قيل لهم ماذا أنزل ربكم قالوا أساطير الأولين ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ليحملوا ومن أوزار الذين يضلونهم بغير علم ألا ساء ما يزرون ومن أوزار الذين يضلونهم بغير علم ألا ساء ما يزرون وإذا قيل لهم ماذا أنزل ربكم قالوا أساطير الأولين ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ومن أوزار الذين يضلونهم بغير علم ألا ساء ما يزرون
फ़तक़ब्बलहा रब्बुहा बिक़बूलिन हसन वअंबतहा नबातन हसना वकफ़्फ़लहा ज़करिया कुल्लमा दख़ल अलैहा ज़करिया अल-मिहराब कुल्लमा दख़ल अलैहा ज़करिया अल-मिहराब वजद इंदहा रिज़्क़ा क़ाल या मर्यम अन्ना लकी हाज़ा क़ालत हुव मिन इंदिल्लाह इन्नल्लाह यर्ज़ुक़ु मन यशाअु बिग़ैरि हिसाब इन्नल्लाह यर्ज़ुक़ु मन यशाअु बिग़ैरि हिसाब हुनालिक दआ ज़करिया रब्बह क़ाल रब्बि हब ली मिन लदुन्क ज़ुर्रिय्यतन तय्यिबह इन्नक समीउद दुआ फनादतहुल मलाइकतु वहुव क़ाइमुन युसल्ली फिल मिहराब अन्नल्लाह युबश्शिरुक बियहया मुसद्दिक़न बिकलिमतिन मिनल्लाहि वसय्यिदन वहसूरन वनबिय्यन मिनस्सालिहीन मा कान अलन नबिय्यि मिन हरजिन फीमा फ़रज़ल्लाहु लहु सुन्नतल्लाहि फ़िल्लज़ीन ख़लौ मिन क़ब्ल वकान अम्रुल्लाहि क़दरन मक़दूरा अल्लज़ीन युबल्लिगून रिसालातिल्लाहि व यख़शौनहु वला यख़शौन अहदा वयख़शौनहु वला यख़शौन अहदन इल्लल्लाह वकफ़ा बिल्लाहि हसीबा मा कान मुहम्मदुन अबा अहदिन मिन रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व ख़ातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा सदक़ल्लाहुल अज़ीम।